बाबूजी पलंदन के। گرزو اس مزے کوا پدی لاٹری پروگرام کی چھدے چھا ٹکٹ نمبر رو خطا نو اغا با مونگ سپیشل چکر دا پارا لندن تلیگو زمون سر دا دی خوش نصیب نمبر دے نها یو نها یعنی نها سوا نلس اوہ ہو خوار پا اندوستانم خواری یارا خو بابو جی قسمت تے خراب دے نها یو نها دا پوخ پا کلا بیل ریل گاڑے چلی نها سوا نلس نمبر چا سرشتا شتا سوک آو آو ماما زمارا وقت زمارا خطل ہے دے اس با لندن تزم لندن میں وقت دا دے ما سر ٹکٹ تے خواشی خلق پڑ پیچ برا سر نا چوے گورے دخپل قسمت خواون دیم دالا سنگا لندن دے زما پا خیال دالا رسی دا ادرے گا دالا را چی خی دا گڑای پی که دا بس اینا بلی دنیا تا ورا سما زبا بوجی پا دے نقشہ باندی سی دا زا دالا دارک دا لندن ریلوے سٹیشن تا تلی دا کینے تبوی چی اتیمانان دی کوری نشتا دا سکے لیونی شوی والیکم سلام ہاں لندن دازه خود ڈٹ دے بابو جی ڈیرا لار دی والا اس بس سٹیشن کا لرا رسی چی پر ریل گاڑی کی چکر ہوا ما دا پختانو دیرو تلار شما ایلا گبانڈ چی خدای دی تباکا خدای دی دا سی میدہ کچی ڈانگ تران ام در باندی نپوئی گی یو منٹ سب روکے تاسو سب پنگو لزور ورکڑے دے بنی اسرائیلو پلار کی موٹل جوڑ کر آئے دے اغواشا وائی اٹل ماما تنخواہ کے تے پیسے کٹ کا سیدھا سیدھا جاؤ او گرزا اس مزے کوا ز اخلاما کا دم پارو رو رو مڑا پا چم چم الا بابو جی دا خود تخپل منزل مقصود تراورا سے دے دا مخامخ سٹیشن دے کنا ورزا پے پخی صدی تیرا واغستا ادرے گا کمرہ کی راوالی ما علاکا پدے کی خما تا دا خوراک سا سامان خکاری بابو جی زان لم پکی سو گو رو خرا ریل گاڑی کیسے ملا ٹیم شتا خا بابو جی اول با پدے کی پیسے اچھے چی سو گوری خونا پدے بزخاکی کی را سر پیسے دی روزه پیسو پده لسو روپو با پکی چیری بیریو کو چی سو خوشتانا ورزه پده لسو روپو نوٹا اوہو دا سکے مشینا پیسے میں درکڑے ما پریدا ریل گاڑے رانزی او وای مشینا مرے درا دا خپکڑا مکوا دا سکے پیسے دانا نگوارم ستاشوی خو ما پریدا مرگ درا پوری دیس وی ما تو چاوے مشین کے پیسے چاو بابو جی زور لگاؤ زور لگاؤ بابو جی زور کر وہاں بابو جی تخت غل لڑلی ادھرے گا ماما ریل گاڑی ماما ادھرے گا زدہ نہ پاتے شما خدا دے ملک ادھرے گا کنا ماستادہ پارا سمرہ لارا پیادہ والا ہاں ہاں